بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میرے ویورز؟ ٹھیک ہیوے، خیر خیریت نال ہیوے؟ میں امید کریندی ہاں تساں خیر خیریت نال ہوسو، تہاݙیاں دعاواں نال تے اللہ سائیں دے کرم نال میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے میری بہو رانی، کیونکہ میری بہو تے میں کٹھے کم کریندے ہیں۔ میری بہو میری ویڈیو بݨیندی ہے تے میں جیڑھا ہے نا بھئی ویڈیو بݨویندی ہاں۔ تے تساں میرا چینل کوں ساریاں توں پہلے جیڑھا ہے نا سبسکرائب کر گھنو۔ تے ضرور جیڑھا نا میری ویڈیو کوں مکمل ݙٹھا کرو۔ اڄ جیڑھا نا میں تہاکوں اپݨے بارے جیڑھا نا ݙسیساں کہ میں ݙیکھو پہلے کتھاں کتھاں۔ تے ٹاپک کولوں تہاکوں اندازہ تھی ڳیا ہوسی۔ تے میں انشاءاللہ تہاکوں اپݨے بارے ݙسیندی ہاں۔ تے تہاݙی سپورٹ دی میرے کوں ضرورت ہے، تساں میرے کوں سپورٹ کرݨی ہے۔ پہلے تے میں پہلے وی تہاکوں ݙسا ہئی کہ میں مکان جیڑھا ہے نا بھئی سیل کرݨا ہے نا۔ میرے سر تے قرضہ ٻہوں سارا ہئی، ٻہوں میں پریشان تھی ڳئی ہاں، ٻہوں زیادہ۔ تے میں مکان آخر جیڑھا ہے نا، میں بڑی کوشش کیتی کہ مکان سیل نہ کراں نا۔ تے مکان جیڑھا ہے نا سیل نہ کراں نا۔ تے ساری کوشش دے بعد جیڑھا ہے نا واقعی میکوں مکان سیل کرݨا پئے ڳیا۔ ظاہر ہے جیڑھا ہے نا بھئی، حالے ساکوں چینل چلاوݨ دی وی ݙان نہیں آندی۔ میں اس واسطے یوٹیوب چینل بݨایا بھئی چلو سارے لوکاں کوں ݙیہدی پئی ہاں بھئی لوک ماشاءاللہ گھر بݨویندے پئن، سارا کجھ کریندے پئن۔ تے چلو اساں وی، اللہ کریسی بھئی بچ ویسی سارا گھر میرا، بچ ویسی سیل کرݨ توں۔ لیکن نہیں، ساکوں ویڈیو صحیح بݨاوݨ دی ݙان نہیں آندی پئی، سیٹنگ دی ݙان نہیں آندی پئی۔ اوندے بعد جیڑھا نا وت جیلے صحیح کوئی ݙان آئی ہے، کوئی چینل چلݨ لڳا ہے تے بعد جیڑھا نا موبائل میرا چوری تھی ڳیا۔ بعد اوندے بعد موبائل ہی نہ گھن سڳی تے میں مکان کے بچا سڳݨا ہئی نا۔ لیکن وت وی الحمدللہ اللہ دا شکر ہے، مکان سیل کر کے تاں وی مطلب ہے کہ دل مطمئن تھی ڳیا، ایں فیصلے کوں مطلب ہے من گھدا ہے، اپݨے آپ کوں سمجھا گھدا ہے کہ چلو اللہ تعالیٰ دے کم وچ، ہر کم وچ بہتری ہوندی ہے۔ اللہ سائیں دے ایندے تے میں راضی ہاں، اللہ سائیں راضی تھیوے۔ تے ہݨ تساں میں سپورٹ کرݨی ہے۔ میں اپݨا مطلب ہے کہ بس اے چاہندی ہاں کہ ہݨ جیڑھا میں گھر گھدا ہے، بݨایا ہے، ایکوں مزید جیڑھا ہے نا بس اے حالے سارا گزارے لے کے کوٹیشن چینج کر۔ اچھا، مکان جیڑھا ہے نا سیل تھی ڳیا۔ تے مکان ہݨ جیڑھا ہے نا بھئی قرضہ لہا کے مکان حالے، مکان اساں نہیں گھدا اپݨا کونی، مطلب بݨا ہی نہ سڳدے، گھن ہی نہ سڳدے، کیونکہ ساݙے کول اتنے پیسے کونی، جیڑھے پیسے ہن او سیو کر چھوڑن۔ تے ہݨ تہاݙی سپورٹ نال ہی جیڑھا ہے نا میں اڳوں تے انشاءاللہ چلیساں اے کم کوں تے جیڑھا ہے نا امید کریندی ہاں کہ بھئی جیڑھا نا بھئی بھلا میں اپݨا مکان جیڑھا نا گھن گھنساں، کیونکہ اپݨے مکان وچ ظاہر ہے رہ کے ولا کرائے تے رہوݨا تاں بڑا اوکھا ہے، ٻہوں زیادہ اوکھا۔ میرے جیہے غریب بندی جیڑھا ہے نا بھئی کیویں بندہ، اڄ اتنی مہنگائی ہے کہ بندہ پیٹ پالے یا مکان بݨاوے نا، مکان بݨاوݨا تاں بہت مشکل ہے، بہت زیادہ مشکل ہے، سوچ وی نہیں سڳدے۔ لیکن اللہ سائیں دا کرم تھیوے تاں دیر وی نہیں لڳدی۔ اللہ سائیں کرم کرے تاں، اللہ سائیں کول دعا وی کرݨی ہے تساں ساریاں نے، تے تہاݙی سپورٹ نال انشاءاللہ۔ ظاہر ہے بندہ محنت کریندا ہے تے پھل وی لڳدا ہے محنت کوں، تے تساں سپورٹ کریسو۔ بیٹا پچھے تے کر۔ تساں سپورٹ کریسو تے تہاݙی سپورٹ نال جیڑھا ہے نا انشاءاللہ میرے کوں وی حوصلہ افزائی تھیسی۔ تے تساں میرے کوں اے وی حوصلہ ضرور ݙیوݨا ہے۔ میں ٻہوں پریشان ہاں، مطلب میں موبائل وی گھن گھدا، ویڈیو میں گھر سیل کیتا نہ بݨا سڳی کہ تہاکوں میں ݙکھاواں۔ کجھ تھوڑیاں ویڈیو بݨائیاں ہن جیڑھیاں اساں سیو کیتیاں ہن، میں انشاءاللہ تہاکوں ݙکھیساں۔ او ویڈیو وی، او گھر دیاں وی تے ایں گھر دیاں وی۔ اڄ میں ویڈیو مطلب اے گھر دی نہ ݙکھیندی۔ انشاءاللہ کل وی مشکل ہے، اساں ہاسپٹل ونڄݨا ہے۔ تے پرسوں انشاءاللہ میں تہاکوں اپݨے مکان دی ویڈیو ݙکھیساں، جیڑھے مکان وچ اساں ہݨ آئے ہیں، اتھاں جتھاں رہندے پئے ہیں۔ تے انشاءاللہ میں امید کریندی ہاں ایویں تساں میکوں سپورٹ کرݨی ہے۔ تے دعاواں دے وچ یاد رکھائے، اپݨا بہت سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔ انشاءاللہ نویں ویڈیو دے نال ملسوں تے اچھے اچھے ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ بس اپݨے گھر the routine تے اپݨے گھر دا کاروبار ہی تہاکوں ݙکھاوݨا پئی۔ اللہ حافظ۔